لورالئی تنگ چیک پوسٹ ءَ ٹرالر ءُ ارس گاڑی ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسرا پنچ مردم بیران بیتگ۔ لیویز بنشون ءِ ردا تنگ چیک پوسٹ ءِ سرا اے ویل پیش اتکگ۔ ویل ءِ آسرا چار مردم بیران بیتگ، ہا کہ ارس گاڑی ءَ سوار بوتگاں۔ لاش ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بیتگاں، چوشکہ بیران بوتگینانی تہا یک مردمے کالج ءِ پرنسپل بوتگ۔ لورالئی تنگ چیک پوسٹ ءَ ٹرالر ءُ ارس گاڑی ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسرا پنچ مردم بیران بیتگ۔ لیویز بنشون ءِ ردا تنگ چیک پوسٹ ءِ سرا اے ویل پیش اتکگ۔ ویل ءِ آسرا چار مردم بیران بیتگ، ہا کہ ارس گاڑی ءَ سوار بوتگاں۔ لاش ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بیتگاں، چوشکہ بیران بوتگینانی تہا یک مردمے کالج ءِ پرنسپل بوتگ۔